اے چیکو کیا حساب ہے دوست؟ السلام علیکم، میں طاہر محمود تے تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل طاہر ولاگ 99۔ میں ہیں ٹائم موجود ہاں پیا، ماشاءاللہ تساں ݙیکھ گھنو لوکیشن، جے اگر تہاکوں پتہ ہے ہیں لوکیشن دا ݙیکھ گھنو، تے نہ تاں ول میں تہاکوں ݙسیندا پیاں جو اساں کھڑے ہیں، کتھاں کھڑے ہیں باسط بھائی؟ اے اساں ہندے کنوں، نورانی ہوٹل کنوں پہلے تے نہر دے درمیان دے اندر ہک مدرسہ آندے، اساں اوں مدرسے دے اندر اساں اتھے جمعہ پڑھیے، جمعے دی نماز پڑھی، جمعے دی نماز توں بعد اساں ویڈیو سٹارٹ کریندے پئے ہیں۔ انشاءاللہ ویڈیو ساݙی ٻہوں اچھی آسی اڄ دی۔ تے اساں اڄ ویندے پئے ہیں کتھاں، تہاکوں ڄل تے ݙسیندے، رستے دے اندر سٹارٹ ہے۔ اے جناب ملک وسیم صاحب ساݙے ٻہوں پیارے دوست ہیں، ساݙے نال ہن پئے، تے اللہ خیر کرے۔ جیویں کہ تساں ݙیکھ گھدے ماشاءاللہ اتھوں دی لوکیشن ݙیکھ گھنو۔ جیں جیں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، او جلدی جلدی سبسکرائب کر گھنو تے ول کریندے سٹارٹ ہک مزیدار ویڈیو۔ ہاں، اے تاں مدرسے دا ناں ہے نا سئیں۔ تے اللہ خیر کرے، اساں ڄلدے پئے ہیں، ساݙی پروں پراڈو کھڑی ہے تے نال ساݙے ٻیا کون ہے، ڄل تے تہاکوں پوری ٹیم دا وزٹ کرویندے ہیں۔ اے ݙیکھ گھنو سئیں، ساݙی ایہا ٹیم ہے، ماشاءاللہ اساں ساری ٹیم اساں تیار ہے پئی۔ ہݨ اساں نماز پڑھ گھدی ہے تے انشاءاللہ اساں اتھوں روانہ تھیندے پئے ہیں، ڄل تے تہاکوں ماحول ݙکھیندے ہیں کتھوں دا۔ ہاں۔ جائیں گے گڈانی، کم سے کم 1.5 گھنٹہ، 2 گھنٹہ راستہ ہے، دعا کرو سفر خیریت سے اور خیریت سے واپس آئے۔ انشاءاللہ، انشاءاللہ سئیں، اے ساݙا خان بھائی ہے تے ڄلدے پئے ہیں انشاءاللہ گڈانی۔ اور انشاءاللہ ٻہوں ماحول تہاکوں ݙکھیندے۔ اڄ دا کراچی the weather ماشاءاللہ ٻہوں اچھا موسم ہے، بہترین زبردست موسم ہے کراچی دا۔ ڄل تے انشاءاللہ تہاکوں اتھاں گھم پھرا کرانے ہیں۔ تے ویڈیو انشاءاللہ اچھی ہوسی تے ساݙی ویڈیو نال جڑے رہسو۔ ایک ذرا چیک کرا تو میرے کو کیسا مزیدار ہے۔ ہاں، صحیح والا چیک کرو، یہ والا تو یہ صحیح ہے بھائی صاحب۔ عام والا کوئی دوسرا چیک کرو، یہ تم نے مزیدار والا ہاتھ میں پکڑا، کتنے بچے ہوئے؟ سارے دے دو۔ کوئی ایسا والا جو بغیرت والا وہ والا چیک کرو۔ مارکا اتھوں گھندے پئے ہیں اساں چیکو، اللہ خیر کرے، چیکو گھندوں اگر۔ ہاں بھائی، کیا حساب دیے؟ 100 روپے کلو؟ نہیں یار، کوئی ڈسکاؤنٹ تو کر یار۔ اے ݙیکھ گھنو ماشاءاللہ اتھوں دا بھائی، لوکیشن ݙیکھ گھنو ماشاءاللہ، ایسی خوبصورت لوکیشن، سبحان اللہ۔ اے ݙیکھ گھنو، اے ہک سامݨے ٻیٹھے تھیا چیکو والا، ہک اے ٻیٹھے تھیا، اے اتھوں کر مارکا گھندے پن۔ تے اساں اللہ خیر کرے، گھن گھندے تے ول ڄلدے ہیں، اتھوں کر روانہ تھیندے، اللہ خیر کرے۔ چیکو دا ماشاءاللہ اچھا ہے پیا یار۔ چلو اے راستہ دے۔ ہاں بھائی، چیکو کیا حساب ہے دوست؟ 100 روپے کو۔ یار ویسے چیکو بھی ماشاءاللہ اچھے ہن۔ اگر تساں کھاوݨے ہوون تاں ݙساؤ، تہاکوں اساں پارسل بھیجیسوں، پارسل دا خاص انتظام ہے پیا۔ تھیلی میں تو ڈال، دیکھتے ہیں ابھی۔ وہ چھوٹا بچہ ہے یار، وہ 50 روپے ماں کے لیے لے جائے گا۔ اگر نہ تنگ کرو، یہ دینا ہے تو دیو، نہیں دینا ہے تو چلو۔ عطاء اللہ بڑا ہمدرد بݨدا پیا۔ آپ بھی آنے چاہیے ویڈیو میں بچہ، یہ لے۔ کیمرہ مین فوکس کرو۔ میں بیٹھا ہوں نا۔ ادھر آ۔ اور سلیم آ۔ ماشاءاللہ سئیں ماشاءاللہ، اساں تقریباً 1.5 گھنٹہ سفر کرݨ دے بعد اساں پہنچ ڳئے ہیں حب چوکی، حب چوکی شہر دے اندر۔ اڄوکی چار ݙینھ اساں ڳئے کھڑے ہیں، اساں اتھے ہوٹل ہے سامݨے ݙیکھ گھنو، پاکیزہ فوڈ سینٹر۔ اساں اتھے کریندے پئے کھاݨا آرڈر، کیونکہ بکھ شدید لڳی ہوئی تھی ڈھیر ساری۔ اساں پڄے ہیں ہوٹل دے تے، جلدی تہاکوں اندر دا ماحول ݙکھیندے ہیں۔ کیمرہ مین فوکس، باسط عباسی صاحب آ رہے ہیں۔ ہاں جی بولو، آرڈر کرو نا یار۔ ابھی ہم لوگ جو ہے نا پکوڑے کھائیں گے بس۔ پکوڑے۔ ایکوں ݙیکھو 80 سال دا بیمار۔ سئیں آرڈر کر گھنوں، مشورہ کریں تھوڑا جیہا، آرڈر کر تے ول انشاءاللہ۔ آؤ سئیں، اے گھنو۔ میں آ گیا، ان سے ملو۔ تے آرڈر کر گھنو روٹی دا۔ ݙیکھو، آ ونڄے۔ جاوید بھکھا ننگا سارا کھا ڳیا۔ ماشاءاللہ سئیں، ماشاءاللہ، روٹی آ ڳئی ہے۔ تے اساں روٹی کھا گھنوں تے ول کریں ہیں سٹارٹ۔ ہک منٹ۔ نہیں، نہیں، گدھے تم، گدھا، گدھا۔ آؤ سئیں، بسم اللہ۔ ادھر جاؤ، ادھر، ادھر جاؤ۔ ذائقہ تو ماشاءاللہ، ذائقہ تو ماشاءاللہ للن ٹاپ ہے جی۔ روٹی کھا گھنوں ول اڳوں دا سٹارٹ کرنا ہے۔ نہیں، نہیں۔ ماشاءاللہ سئیں، اساں روٹی شوٹی کھا گھدی سے۔ تے جیویں تساں ݙٹھے بھئی، ہاں، جیویں کہ تساں ݙٹھے، اساں تہاکوں روٹی دی صلاح کرݨ دی بھل ڳئے ہیں۔ تاں خیر، ناراض نہ تھیوائے۔ تے ہݨ اساں ڄلدے پئے ہیں اڳوں تے، ڄلدے تہاکوں سمندر دا پاݨی ݙکھیندے ہیں، انشاءاللہ مزہ آسی۔ ڄلدے پئے، روانہ تھیندے پئے۔ اے جیویں کہ سارے پائلٹ ٻہہ ڳئے۔ مارکا، تہاکوں جیویں پتہ ہے جو بھئی اساں ہر ویڈیو دے اندر ایل پی جی نہ بھروں، اے تھی سڳدے؟ کیونکہ اساں ہوندے ہیں رکشے دے اتے، تے رکشے دے اتے ایل پی جی پواوݨی پوندی ہے۔ اساں ہݨ پویندے پئے ہیں ایل پی جی۔ اے تساں ݙیکھ گھنو، اساں حب چوکی شہر دے اندر ساکوں ایل پی جی وی مہانگی ملدی پئی ہے۔ تے کراچی کیا ریٹ ہے؟ کراچی 240۔ اچھا، اتھاں 250، 240 ریٹ ہے، تے اتھاں، ادھر کیا ریٹ مل رہا ہے؟ 320۔ 290؟ ہاں، 290 روپے ریٹ ہے سئیں ایل پی جی دا اتھاں کر۔ تے مارکا غلطی نال وی اتھوں کرے نہ بھروائے، جݙاں او کراچی چوں بھروا تے وائے۔ اے ݙیکھ گھنو بارش ہے، ماشاءاللہ، ایسا وی آئی پی ماحول، موسم، بس کیا تہاکوں ݙساواں، انجوائے۔ مارکا بارش ٹھیک ٹھاک بارش آ ڳئی ہے یار، ٻہوں ہی زیادہ بارش آ ڳئی ہے، لیکن میں کپڑا جھلی بیٹھا تے میں سارا سنا، بلکہ ݙیکھو میں سارے میرے کپڑے سنے تھی ڳئے، میں ویسے نا۔ پچھوں کن نال پاݨی ہے یار۔ اے تاؤ لا اپݨا جگاڑ لئی پئے۔ کپڑا ٻدھی پئے۔ کیونکہ اڳوں تے جیڑھا نا ہݨ زیادہ بارش ہے، ایسا نہ ہو زیادہ کوئی طوفانی بارش آ ونڄے تاں ول سارے واسطے مسئلہ بݨ ونڄے۔ کیونکہ اساں جیڑھے ویلے گھروں نکتے ہاسے نا، تے ہوں ویلے بارش کائنا ہئی، دھپ ہئی، ٹھیک موسم ہا، اساں کہ ہݨ بارش نہیں آندی، چلو ہݨ۔ اساں اتھوں نکتے ہیں، اساں جمعہ نماز پڑھی ہے، ہوں ویلے تک بارش کائنا ہئی، رستے دے اندر ایسے بارش شروع تھی ڳئی، ہݨ کیا کروں؟ لیکن کیمرے دے اڳوں پاݨی ہوندا پئے۔ اساں سئیں ویور، اساں پڄ آئے ہیں گڈانی، بالکل گڈانی دے سمندر تے تھوڑا جیہا پہلے سٹاپ ہے۔ اے سامݨے اندر رستہ تہاکوں پہلے میں ݙکھا ڳیا، ایݙے اندر رستہ ویندا پئے گڈانی سمندر توں۔ تے اندر لڳا کھڑے، تے اتھاں اندر تاں ونڄݨ کائنی ݙیندے کھڑے سئیں، اتھاں آہدن اندر ونڄو، اتھاں کر، پولیس کائنی ونڄݨ ݙیندی کھڑی، ناکا لڳا کھڑے، بند تھیا پئے۔ تے ساݙا سارا پروگرام وڑ ڳئے۔ فائنلی ایہا ڳالھ ہے جو ساݙا سارا پروگرام وڑ ڳئے۔ بارش ٹھیک ٹھاک ہے، ساݙے ٹھڈ کنوں ہتھ رک ڳئن، بالکل سدھے تھیوݨ کنوں رک ڳئن۔ اے ݙیکھ گھنو سارے کپڑے شپڑے سارے سنے تھی ڳئن، رکشے دے اندر سب ٻیٹھے، ہوا اتنا ٹھڈی ہے، بارش، ماحول دی بارش چلدی کھڑی ہے۔ خیر موسم تاں اچھا ہے ماشاءاللہ، ماحول وی ہے، ٹھڈی ہوا ہے، مزہ ہی آندا پئے، لیکن سردی ٹائٹ ہے، ہتھ شت رک ڳئن۔ تے اساں ہݨ اتھوں پیندے پئے ہیں چاہ، تے چاہ اساں پیندے کائنی، بہرحال اڄ ویڈیو دے اندر جیڑھا نا تہاکوں ݙسیندا پیاں بھئی ہیں سانگوں پیندے پئے سے بھئی ٹھڈ ڈھیر ہے، او نہ ہو جو ول اللہ نہ کرے کوئی طبیعت خراب تھی ونڄے، زیادہ ٹھڈ لڳ ونڄے۔ چلو چاہ پیسوں، کجھ نہ کجھ ٻہہ ویسوں، ریسٹ وی تھی ویسی۔ تے گاݙی کوں وی صحیح مل ویسی۔ گاݙی دی ہمت ہے ماشاءاللہ۔ ساݙا جیڑھا ڈرائیور ہے نا، بڑا چھتا ڈرائیور ہے چلاوݨ والا۔ تے اے مارکا سارے اندر ڳئے ٻیٹھن، میں ٻیٹھاں، میں کھڑاں ٻاہر۔ اے ݙیکھ گھنو، سارے اندر ڳئے ٻیٹھن۔ تے ڄلدے ہیں، چاہ پیندے ہیں، چاہ پی تے اللہ خیر کرے، ولا اڳوں تے تہاکوں جو سسٹم ہے ݙکھیندے ہیں۔ ہاں، بنا، بنا۔ اے ݙیکھ، باسط بھی ݙیکھو۔ سردی ٹائٹ ہے۔ کیا ہوا؟ گوشت پھنس گیا کیا؟ کیا مارکا چاہ آ ڳئی، اساں چاہ پی گھنوں۔ آؤ چاہ پیندے، روٹی کیتے تاں بھل ڳیاسے تے چاہ کیتے صلاح کریندے۔ آؤ، آؤ تہاکوں چاہ پلیندے۔ آؤ تہاکوں چاہ پلیندے تے ول چاہ پیو۔ جاوید بھائی کوں تاں جیڑھا نا جیڑھی کلیجی کھادی تے کلیجی پھسی کھڑی ہے ݙندے۔ کلیجی آئی کہ نہ؟ مارکا اساں فائنلی اساں گھم گھما کر تے اساں اپݨی دکان دے اتے پڄ ڳئے ہیں۔ جیویں کہ ݙیکھ گھنو، اے ہݨ نصیب دی ڳالھ ہے جو اساں اتنا سفر وی کر تے ڳئے ہیں۔ ہک تاں مسئلہ اے بݨ ڳئے جو بارش آ ڳئی ہے، ٹھیک ہے، بارش آ ڳئی ہے، ہوں توں بعد ساکوں پتہ کائنا جیلے اساں اتھاں گڈانی پڄے ہیں، اتھاں کہ دفعہ 140 لڳا کھڑا، اتھاں کہ پابندی سخت۔ میں کوئی اچھا نہیں۔ جیلے نہ وڑدے ول کیا کر سڳدے ہیں، ول مجبوری ہے۔ بس ہی سنگ والے ہیں، گھم گھما کر تے بہرحال تہاکوں ویڈیو انشاءاللہ اچھی لڳی۔ اور کمنٹ سے لازمی ݙسیسو ساݙی ویڈیو تہاکوں کیسی لڳی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہے تو ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ تے ول ملسوں نویں ویڈیو دے نال، تب تک کے لیے اللہ حافظ۔